ان کان پوء ماڻهو پريشان آهن ته ڇا وارهه شهر مڪمل طور تي ٻڏي ويندو، ماڻهو لڏ پلاڻ ڪن يا ويٺا رهن. بسم الله الرحمٰن الرحيم مان پهرين ڏينهن کان جڏهن کان هي بارشون شروع ٿيون آهن مان ۽ نواب صاحب محنت ڪيون پيا پاڻي سان گڏجي گڏ ۽ مير صاحب وارا به آهن اهي به محنت ڪن پيا هر ڪو پنهنجي طرفان محنت ڪري پيو پاڻي سم نيڪال ڪنديون ۽ پاڻي جيسين تائين سمون پاڻي کڻنديون ڪونه ته پاڻي نيڪال ٿيندو ڪونه ۽ پاڻي کي رستو جيسين تائين نه ملندو ته پرتي پاڻي ويندو ڪونه ۽ پاڻي پنهنجو رستو ڪري ڇڏيو آهي مون ٻڌو تان جي تسلسل سان ميڊيا جي ٿرو خبر پئي آهي ته ڌامراهه شاخ اوور ٽاپ ڪري ويو آهي هاڻي پاڻي کي نڪرڻو ايڏي ئي آهي ۽ باقي رهي وارائي انشاء الله تعالي الله ڏسو رب جي ذات ۾ به اميد اسان کي آهي مولا اسان ٿي مدد ڪندو انشاء الله هي جيڪو ٿيو آهي ته هي پاڻي پرتي نڪرندو الله ڪندو وارائي ته ٻاهر لهندو ۽ لهي پيو به انشاء الله الله ڪندو ٻارا نه ٻڏندي انشاء الله اسان جي اميد.